من پہ؟ ہاں۔ مرچی ما کارے در گپتا۔ تو کارے در گپتا؟ چی کارے در گپتا باریں بگو؟ ما گاڑی در گپتا، گاڑی۔ نیک باسار من چو گاڑی چلائینگ لوٹیت تے، تو گاڑی چلائینگ کے نزانے؟ ما گاڑی کلینڈر ہاں۔ چی ہوں ہوں؟ 10,000 کلدار بدے، راہ ہرچہ منی۔ راہ ہرچہ ما ترا 10,000 کلدار بدیاں؟ شر کلینڈری ترا چنچو دے گئے؟ من 5,000۔ اے تی سر باگو چوکیا، ما ترا 10,000 بدیاں، کلینڈری تی 5,000 ہیں، گڑا ما برابر باں وا۔ من پہ یکی ہمشہ تو کار بکن، کار من در گپتا، نی من ہرچہ بدے۔ یہ چونے کاری؟ ہرچہ تی اتکا 10,000 ہیں، تی کمائی اتکا 5,000 ہیں، نی و ما سوب کو، اشیا چی و شتریں لوگا بنے تو۔ شر مروا لوگا نندا، بلے خبر نہ کنے، رند تو مگو کار نہ کنے۔ من چو لوگا منے، کاری کہ کنے شریں کاری بکن۔ ای و کاری نہ، الٹا ما نقصان کنگویں۔ ادے کار اڑا ہمیشہ، ادا فائدہ والا کار نہیں۔ مروا لوگا واپسا، وزدانے اڑا۔ لے چوکی ہے تو ناسرپدی ہے۔ آڑے بابل، کجا چ پیدا گئے تو؟ ما اڑے برکت کرا بیتے کدیگیں وام گونتی، وام دئیگ ناما نزان یار۔ حیرات بے سوز، تو کم چٹیں بے عقلی ہے۔ ترا مردم نرس تو برکتا وام داتا، ای و بے روزگاری چکاری، ای چکو زر کاری تر دا۔ چون بکناں منی گراک تو برکتے اتکگے، کئے شمارا گونی، ہر روچ کئے لنٹ لونجان کنے وام لوٹے، ما شمارا وام داتا نی تچا پرندہ شم وام گرگا۔ باتاور، مئے برات و توے، ما کئی کرا برویں وام بکنے، سورو مارا وام نہ دیاں۔ شر تو یہ گپا بوا، منی کاتا چچ کے ای۔ ہی، چلی دتانا، دتانا پیش مدا، وتی کانتے بارے سوچ کن، تئی کانتے 10,000 ٹچ ترا کتگ بجان۔ تو وتی کیا کدی کارے دے؟ زار گپتا منی سرا۔ تو یار من چی داتا؟ کیلوے ترپشے پرتکال داتا، سجو گونڈو مالاریا گپتگاں۔ زار گپتا منی سرا۔ چٹی کتی زراں دیاں۔ چہ ہر ٹیما چہ چٹی کتی بہانہ ہمشے ہو، ما کایاں تی زراں دیاں۔ گندے اے رندی چٹی تی ہات، منی زر تو نداتا پرتکال دار، گڑا بزاں ما تا سیونٹی پشتا بندہ کرکوان کنا برا سورو رسینا۔ کی آر دے؟ تو 10,000 کلدار من سیونٹی پشتا بندی۔ تئی سیونٹی منا چیک کت نہ کن۔ ہاو چیک کت نہ کن، بیا تر پشتا بندہ بر چکی نہ چکی۔ برو، اے مان گو۔ ہاں، بلے۔ چی چارگا ئے؟ گونا چالو تو میں نہ کنے۔ اوکے۔ ہاں۔ چالو کیا؟ ترا زانا موبائل گون نے، وتی موبائل چالو کن۔ دگہ زانا ٹک ٹاک مان نے۔ منا گون نے موبائل۔ من موبائل لوگا چارج جتا۔ شر شپا بر بچاری۔ من انگا چارج کم۔ تو انی چارگا تے چارج کم نہ تا، من سرو کو چارج کم بنتے۔ شر پتاری مکن، تو آرام بکن، تو چی اتکی من کرا؟ من تی کرا اتکگاں، تو ایران کائے کارا؟ ہاو۔ سیٹھ مراد ءَ شرکتے پاک کتا۔ سیٹھ مراد نے آسکانی۔ ہاو۔ یہ بچک لوٹگیں۔ ہاں۔ مارا لوٹگیں، ما روگاں گو۔ تو کائے؟ ہاو، کدی روگائے؟ باندا روگاں۔ بشار ما کائیں گو۔ پکا؟ پکا۔ تئی پتر کلی آئے گا؟ ہاو، چے نہیں لی۔ شہر تراوشاں، منا و سجل نے۔ و چطور رہے یاران مارا کلی؟ سجل چیے؟ اڑے سجلا چی کنے باتاور؟ سیٹھ مراد جند اتکا ہمدا۔ ہمدے بندے؟ آؤ میں اوریا مارا بار تو ہوتی گا نا۔ برے گڑ کر رہا ہوں یہ گا۔ ہمیں؟ آؤ۔ برے۔ برے۔ بچا گو صدق، من ہنچیں بچک لوٹی کہ 6 ماہ کار بکنن، چوشیں بچک من نہ لوٹی کہ ماہی کار بکنن، گوشی مارا لوگا، یہ وڑی بچک نیارے منی کرا۔ سیٹھ، ما وتی گپ فیس بک، انسٹا، ٹک ٹاک ءَ درستاں شنگ کتا۔ ہرچی کار ضرورت بی وا ادا کئے۔ بلے منی ہیال ءَ ٹہٹیں بچک مارا دست کپی۔ شر، تئی بچک کایاں، ما چاراں، ہرچی منا لگے ما کارے داراں۔ سلام علیکم سیٹھ مراد۔ وعلیکم سلام۔ بنندے، بنندے۔ ہاں بچکاں، شما خیریت کے گدا؟ ما بے روزگار ایں۔ ما مصدق انسٹاگرام ءَ دیتا۔ تو شرکتی ایرانا پاک کتا، تو بچک پٹگا ئے۔ ما بلوٹی تی کرا بیائیں کار بکنیں۔ مشکلے نہیں، شما کارا اتکگے، ما شمارا کارا و داراں، بلے شما کمو پارسی زانے؟ ہاو، ما پارسی نہ زانے، مالو انگلش کا، کہ جس کا پارسی چی اسی طرح۔ شما دوئیں پارسی؟ شمے دوئینانی مال و ٹک ٹاک چارگیں۔ او، ما وتی زندگی ایران شہر ءَ گوازینتا۔ من ایشی ءَ چیچو سالا ایران شہر ءَ بلائیں ٹریں ہوٹلے ءَ کار کتا، چلو مور گار کتا۔ ایشی ءَ وتی ریش اسپیت کتا ایران ءَ، تو چی پارسی نزانے؟ آو واجہ، اے راست گوشی۔ یک وقتے اودا ہوٹل ءَ ما تو تک مور گار کتا با کتا۔ او، شما دوئیں گڑا سک بلدے۔ مراد جان، تئی مردم ہمشاں دستا کپتگاں۔ خیر گڑا مصدق جان، ما گونڈیں امتحان تی بچکان گراں باریں۔ امتحان ما تیار ایں، ہر امتحان گرے مارا بگر۔ خب، شما دوتا بچہ کجائی؟ جاسم، ہما مردکاری نیاتک کہ ہوٹل واری گوا سور گو بیا۔ ہما یہ چی گوا؟ ہما جواب بدیے نا۔ بچہ تخم مرغ۔ دگہ جستے من شمارا کراں، ماشاءاللہ شما سک زبرے۔ ایران کدوم طرفے؟ شی ایران اسپیتی تم بارگی کجا رسی؟ چابار، چابار۔ ماشاءاللہ، شما و پارسی زبان ہپ پشت بند کو چشیں بلدی۔ ما حرام گجر ندیتگا اے وڑا بلد بہ۔ بارے شما دوئیں وت موتا کم پارسی بکنے۔ برکت، جاسم، شما دوئیں نی ٹیٹ پارسی بکنے، نی شما کارا لگے۔ راست گوشے واجہ تو۔ What your surname? آ انگلش نہ لوٹی، پارسی چی بکنے، تو انگلش کنگا شو۔ ہاں؟ آؤ۔ چی می‌کنی؟ من؟ ہاں۔ من ہچ کار نمی‌کنم۔ من گاڑی ٹائر پنچر می‌گرم۔ کجا ای میرے پنچر می‌گرے؟ تربت۔ تربت سیٹ، گوش دارم۔ برادر پارسی مینے جا۔ گپ گوش کنم؟ ہاں۔ ببرم۔ ہاں۔ ایران ببرم۔ من ایران توکمور بنانی میزانی۔ ٹائر پنچر کے میزانی۔ برقرار کنم میزانی۔ جز بکا برادری، جز بکا۔ چلو مور میزانی۔ گندے مراد جان، اے دوئیں ڈگر چون پارسیاں، پارسیاں چک چشیں پارسی نزاناں۔ ہاں سیٹھ، تو دگہ وڑا مارا چارگائے، اے پارسی تر لگتا نا؟ راست گوشے مصدق، ما اے وڑیں گجری، گجران چک دپا نیش کتا۔ پادا شمارا کلا اے چپل نمیشہ، بالا نمیشہ۔ چپل نمیشہ۔ بگی۔ او آجا ایشا شرے پارسی نکو۔ کلام برا شاہ وتا گجری، مام گجری بے حال کو وا۔ سیٹھ چپل بالا نمیشہ، نمیشہ، بچہ شاردار آ، سیٹھ بچہ شاردار آ۔ بچہ شاردار آ۔ حیرات شوم، مرد تئی وڑا پارسی کنتے؟ گڑا ما چطور بکناں؟ تو سوبگیں تکمور، تکمور نکنگا ئے۔ گڑا ایران ما تو تکمور گاڑ نکتا؟ ما و چلو مور آرتا۔ تو کمو صبر کتی۔ من پہ گپتگا، گوشتگا، من شی پارسی کتگا۔ گڑا تئی پہ کجے؟ میتگی۔ برے تئی پہ زیرے رو شترے۔ برے۔ برے۔ چیا چا ڈڈے مردا، مردا چوکا پارسی سوجے نا، انگا واجہ گوشی من نصیر آباد ئیگا۔ تو من پہ مارا پارسی اون سے کون تا، اور مارا پارسی انٹرویو گپتا۔ حیراتی بد عادت، مردم ہمے وڑا گپ جنتے، ہچ تمیز نیستے۔ مردم ہول سرا کہ سلام علیکم ناکو چونے تو، تو یک سرا چیر کپتگے گوں پارسی نہ، ما زانا پارسی نہ زانا۔ تو آرزو بی بی سی گوشدار کے پارسی نیوز نہ چارگائے؟ بلے ما پارسی و زانا وت وڑا۔ او تو مارا پارسی زبان ایک سکھاں تے مردم را انٹرویو گپتا، مرشو ناکام ہے۔ تو شتی مر۔ چونے انٹرویو، چونے پارسی تو دگہ وڑیں گپ جنگائے من چو۔ ناکو ایشیا بیل، ای عبدل گپ جند نہ زان۔ سیٹھ مراد آتکا مصدق لوگا، شرکتے پچ کتا پیشنا بچک لوٹی۔ ما وہ پارسی نہ زان، شا الٹا سلٹا پارسی کو مرتا چیتی۔ ما چا، تو گو من تو کمور، ما گو چل مور، مارا گم کو، چپلی ٹیسٹ کو متات کے۔ من چو زانا شما شتگا اودا کار واسطہ؟ آؤ نا، نو ہم لوٹتگا میں نا۔ شریں گپے شریں، گڑا ما شمارا براں اودا۔ برے۔ برے نے۔ آ۔ بیا، برے نے۔ واجہ ما بچہ سبزی دکانی، ایشی گوشت پہ وام برا۔ تو چوکاں تو شرکتاں منا ورگ و ہمودا کار روزگاری کتن، ما سک زبراں کارا۔ بابل جان، گڑا تو چطورے من عزیز من زانے؟ ہو عظیم من زانا، پٹا مٹا بوجی، ایشی ما کاران گوں۔ کولی گو ما عزیز پٹا والے نہ لوٹاں، ایشی ترا پارسی جست کو تو پارسی زانے نہ زانے؟ اناں واجہ، منا ارادہ نہیں تو پارسی دے گے، ما تو کسانہ کارا دارے، بدارے نہ دارے، مرو دگہ نیمگی۔ مصدق، تئی ملک مردم ایشاں، ما شان گوشیں برن شمارا کارا دارن، گوشی من پانسی مدی من بزگاں۔ شانو کئے کارا داری؟ حیرات ترے گوں سوچکی ایں میدہ اے ترا گوشی ایں پارسی، پارسی، پانسی، مرے اترا مکوش، پارسی یک زبانے تو زانے نزانی اے۔ ہاں، زبان شی منا گون اے، زبان و پارسی دے گون نبی۔ واجہ مراجہ منی مردم ہمشان، اشان تو آپیسی نہ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ واجہ مراد یہ تو ہے؟ جی ہو منا۔ تئی طبیعت وش اے، شریا جوڑ شکر بیتگے؟ الحمدللہ، شکر الحمدللہ۔ اللہ تعالی سلامت بکن۔ واجہ، یہ منی چوکا چی غلطی ہے بیتا۔ ما یعنی آتگا تئی گورا شا کارا لگائیں کولیگا۔ واجہ، تئی چوک نہ الف زانا نہ بے۔ اتکگا مارا کارا بدا، ما یہ شرکت جتا ہر کا پارسی زبان زان، ما آیاں کارا داراں۔ اگہ تو پارسی زانے، بیا ما ترا کارا داراں۔ پارسی واجہ، پارسی ما ہپ پشتا بند کناں۔ ما واجہ بندر لنگیا کار کتا، شرکت دپ ما دپا کار کتا، چونے گپ جنگا تو واجہ، ما سک زبراں۔ ماشاءاللہ، ای کاری مردم ڈکا کپتا۔ حاجی اسمت کیے؟ واجہ مئے گورا ٹیلینور سم ہستیں، زونگ ہستیں، وارد ہستیں، یہ سم مئے گورا ہستاں، دگہ نیستیں۔ ادا گوش دا سیٹھ مراد، چون زبریں؟ حاجی آقا، آشپزی بلدی؟ آقا مراد، من درست بلد ہستم، آس روک کنگ بلد ہستم، ڈنا توکا روپگ مردم درست برابر ہستم۔ شمارا خیلی خوب مردم نگاہ کردی، چرا شما نسمجھی آقا؟ ہاں سیٹھ مراد، گندے من پتا نا، چوتی جوابا دئیگے، دارے دیما نا۔ سوبگے تو میں سرا چپل چست کو۔ شے، منا چہ چارے، آئیے چار۔ واجہ کہ یہ چوک بلداں پارسی ہے، منی کارے نے، ما رواں تو دکان سبزی با کنا شترے۔ جاسم، برکا، ہاں۔ بعدم نو آما زیر بیا دکان آؤ، ما شتاں۔ بشار مارا یہ مرد کرا کارا ہے۔ تو شمارا کارا بدے، ما تی زرا گرے، یکی با اگر رائے دے۔ بچہ، منا آ چیزا کار نیست، شمارا کارا لگانی نہ لگانی، برا بعد ما تی واما لوٹا و شری سراو، مردم رو ما وتی زیرے بیار۔ ما زر دیتا نہیں تا بعد زیر ابتے بیم زرا۔ بشار کار نے برو۔ بشار۔ بشار کا بندی برو۔ مصدق، ای تی مردم پیسرا وام دار، ما اشان ببرن کارا بدار۔ سیٹھ مراد، اشان میار پنے، اے دا تنگ دست بیتگاں۔ سیٹھ، تو چوکا تو نیم زر مارا بدے، ما اشی واما مردے گلا دئی، میں سرا چھٹیتے، پدا نیم زر کارا کے کننتے تو بدیے کولیگا۔ واجہ مشکلی نے، تئی وڑیں کماشیں مردمے اتکا، تو وتی چکاں زیر برو لوگا، باندا من شمئے راہداری انگراں، من شمارا کارا داراں۔ سلامت باتے واجہ تو، ما گڑا کارا لگتگے تئی گڑا؟ پکا ہے واجہ۔ ہاں بچکا، شما کار پاک گراگ نزانے گھر کے، ادا چا ما چتو پچ گئے، برے نی لوگا، برے نے کولیگا۔ آ، برے، برے، برے۔ سیٹھ شما خوب ہستے نا؟ سلامت۔ سلامت باشے آقا۔ بیا، بیا۔ سیٹھ گندے ترا سئے مردم رسے کارا۔ شریں کار والا تو درگتا، نہ پارسی زانا، نہ شری سرا ہبرے زانا۔ سوتکا چشیں کار والا من رو پیشنا کار والا داراں۔ واجہ اے مردم تئی انتظار آں۔ منی کی تو قیامتا انتظار بکنا۔ تو مکا واجہ شاں بار گو سئے نا۔ ما اتکگا مندا کار والا پٹاں، یہ نہ الف زانا نہ بے سوتکگا شمارا۔